دویم سوال دوی دا دے چھے دا باز کسان سفرو کی لارشی مکی تا نو بیا عمرو تن خطی دا مسئلہ شیط زیو احرام چھو بیا رازی بیا زیو بیا رازی الجواب باللہ توفیق آگا دا چھے عمرے کی گی بدی کے خوزے شک نیشتی چھے حرام ہوا چھو راگے عمرے عمرو شو خود صرف دمر دا غورا اولاو دا غیر اولا خبر دا نو دا رسول صلی اللہ علیہ وسلم نو دا صحابہ کرامونا ندی ثابت چاہوی پا یو سفر کی دیر عمری کری آگوی پا یو سفر کی یو عمر کرو دا غور طریقہ دا خصوصا زمان آگر اونو تا دا نسیت تے کم چی دل تو اسی گی بسو جرب گی تاو سس زورت تے چی بار بار زیر آو زیر وسی سڑے پاکستان نراغی بے پتنی وی کل برا زمان راش عمرو سر بلا کوما بهم دی سلامی جوی بی پتانی چی رجی بکن نبر رجی خود ادل تی چکم دی دامن خطی دز زاو دز زیو رجی زیو رجی نپا تواف پویگی نپا سپا مروا پویگی نپا کی دعاگانیشتی نا اللہ تا جرائشتی ایسو نیشتی خود بتاقا زاو عمری کوا زاو رجو زاو رجو عمری کوا او بیا پاکر ہے که تصویران پس ور کوا پا پیسبوک بانی ور کوا دی زیدن دعا کوای جی دعا کوای تاوستم عمر داری وخوا دعا دی سق واری اللہ نے خوبا دعا لگوالی چی تشویر چانی لیدے رہے گنا اللہ تا پارے گا دا خوتا دا غدا پارے گنا غدا وایا وایا رور سیپت میں اوکا وایا تشویر میں تو اوکو دیسے وایا دا غلط طریقہ دا چی سوک کیمرہ دیسے ونی سے وی وی دعا را تکو چی اللہ عمر قبول کی اللہ سر خواہ سر را بیتا ساتی چی عبادتی پٹی وی اللہ ستا دا پار را غلا منو قبول ایک خوچ کل دیسے کیمرہ ونی سے کنا نبیہ وایا دا تشویر لائک کی شیر کی مخیتا او زمان سی پتونو کی جگہ استاسو دا پارا دوم روکت سفر میں اوکو زمان دوم رسترے کو صرف دید پارا جیتا سو میں وی نہیں اللہ سبحانہ وتعالی زمانگا حال بان رحمو کی وزدی قسم کارون دی اللہ مبچ ساتھی واللہ عالم